وعليكم السلام. أبشري كوني بر وان سلبا دبر كوني وان تكاد وان إلما نما دورة تيتي بوتي فرمان دفوسونتين وان سي في خالق نكي قفتي جزء والبرجرت أتيف كاي نكي قفتي إني قفتي جلالي سي أرجو ومن كون سي كلفا كون سي بويا كون أمو وان براسين جدا إمما أما إلما نما دورة بوفتكون أصوتي في ربي كي قفا دورة تبوستي يا فاليو إني تيجي كبوتك لما فهموا إن كان مقدو هم لما كون إجانمات. نبيرة بدنا أنا والله ربي تلي بويدا نبيرة. تجيب ربي الصبري لما لا. بقى أقوم أجي كذا أوفيتي هاكوبا وانا أقول أفعل ويا كارنا. مين لقى كاسيتي مام فلين جرانا تمسيتي ما لقى فدو ربي مال جربيت أتتكفى أتتمرد أما ركو ربي كذاك إن كنا مسفرتين وكاه مال جد وإذا سألك عبادي أني فإني قريب. يو قبروني تيوان في يرى سقافة يا محمد هو جرى ربي كسنجري تيمي جناني ما جرى مدى أجيب دعوة الداعي إذا دعان خلانا من خلتين انت هاجد ما نخاي مسفرت له فليستجيبوا لي وليؤمنوا بي أنا تولي هاجدني نها أمنني خلا تنتك أجت كنا فما كور يوكار كنماتي يوكا إجنماتي كان ملاماني قرآن ربي بلا ون تروهن تنجرو شيام زاليد البسنة وانتو كتوكو سيف فورماتا سيف جونا دوا لين نجرا كنافون إلما نما دورة تيسي أتبوتو هنجرو ربي خيتي بوهي ربي كنا ما فيسو كنا ما كرقاو ربي إلمي نما رفع ولي بولانجرو كيشتو بيخانا وني كنا كم باي إيه سينجرا سيكو فهمتي نون دي بماتين دي ماجرا وقافي تاوتي والله الذي نمن إبه متان قبل ننجو وكما سنجر أنا كسر بيات الرأس لا يبي كذا رئيس نبؤسو نتكون كومن جلي أورجانا يتوري وفمان دافعي أما ديبه وفمان ديبه إن شاء الله إن شاء الله أبشري هذا تيا أبشر رابط أنا أكا غافة سرقي كيات الرأي قياتك كمتان وصلنا نقوم نقول أن متان كيجو قارو مالي ذكر ربي قدو ربي وفيتي بوهو ربي وفيتي ويواتشو إلما نما دورتي حاجة فيتي يو قدتي قدك إلما نما تموليسي كورونا قمني كوني وفين دقيقة إنو اللي ربكو بقى سكران أبشر قرآن ربي بيرا وني تريه إن شاء الله سكران سيدو بسهرنا فإن شاء الله يا رب يلي وكام بودا يندفا ما إلا الله وانجر ولله الله هم تكلمهم بويني أبشري إيجادني قرآن ربي بيرا وني ترونجر أتتامن والأمل قرآن ربي دواء أركي وفمان لقيتا لالي أركي وفمان لقيتا قمني وفمان لقيتا لطي جلي بسم الله رب سرافو أما رب سرافو أمتي والله بإذن الله بقدرة الله أما رب سرافو أمتي رب سرها كاسو اللهم شافي أنت الشفيع لا شفاء إلا شفاءك شفاء الله يبارك سقما أبو ربي أما سرها كاسو والله وأن أجابته إلما نما درا رابين نما بوتشي سمالي وأن سلقامي تبيك وأن سلقان إلما نما درا تنما هم بوتشي فتروق هذا هم بوهني أبشيري إن فنيتا كوني عادلا مكرمون نجرا سيمتي وانا كنا كن زمن رسولاتو دي ديمات متروتي نو قلبين تينا شهيطانا ولتي دايفرت تاتي كانت إيسي لا بسرات أنا إلا قمني كون جيتشو كون نيغادا نايتا اوكي وفمان يالا من بكنا بيكو غارو نايتا جيتشو كون نايتا اوكي أكسومتي لالي جاديسي هل تعارى جدي أتشي harki kun jecho asii ol hagaasii da'iita eda dhikkisa lafee asirratti lafee kan argitee lafee lutti jalli dammoo lutti jalli dadhodhowee kanaan dura dadhodhowee naafayyi wanni ati shakkitu jira wanni ati shakkitu wahii jira wanni waa irra ejjatu kee shakkitu jira gaafa wanni kun si eegale waan beeytu qabda yoom si eegale wanni kun hagam ture ga si eegale أبو جالس ديتاي أنا أوبسيتي مالي أوبسي كأدرة أوفتي مالي لطيك أورجانا جوب بري تورين لكن بيت اللي ده كوريتشا ليفرا ده رمو متكفى إداري جو لطي أورجانا إيه جاءتا كوريتشا ليفرا يوما ده إيسا نديبه ده إيس أما إيسا توري أما أسرع أدو يسريبو إيسا إنا نجوفا لايفين أبشر مسكينتي أبشر إيس أنا قومي جانا أما زوريا نكال الزوريا بلون نوسيتنا بساعتنا ليه نعم سابونتو سراج إلى واغودا جرنا ديساتي إنه كان عندنا بيت كانت تكوسينا دكوبيتي أولما كي ومارلين كابول لروسان بيت سراج أولما كي دك تكيتي مراد ورلي دواي غوسيفات ده وني ده بيجت
guyyaatti tana waan qabdu wociisii shaffannee tikkeetti murreet haadhaaf abbaa ofii biratti yaalamtee wanna jettee achi du'aa goosifattee dhuftu agargaaru koota waan biraa dhiisa. Hinta kun isa ko qabu garuu ataka ila maal akka ta'e beektaa Siraaj tarii yookiin ilmoo fi addetaa abbaa ofii yeewne cannaqaaf nagar liinoor ichilaal kanaafuu wanti si bucaqaati ko ሰውነታ ላይ የሚታይ ነገር እኮ ጭንቀት አይደለማ ያለለ ቢላ ሰውነታ እያበጠ በራሷት እየተዋት ራስ ምታት በተለይ ይሄ ደግሞ አይንና ስሂር ነው። ይሄ ቁርአን ነገረና ሐዲስ ነገረን ነው የምናወራው። ይሄ በግምት አይደለም እያወራን ያለን ባባ ኢላ ባባ ዝም ብላ ተጨንቃ ብታለቅስ ለቅሶ ብቻ ቢሆን ኖሮ ጭንቀት ብቻ ቢሆን ኖሮ አዎ ሊሆን ይችላል። ይሄ ግን ሰውነታ ላይ እኮ ምልክት አሳይቷታል። እግሬ በራሷት አብጦ በራሷት ተኛል፣ በራሷት አሞ በራሷት ተኛል። ቃተ ምናምን ያለች ማለት ይሄ ደግሞ Siraaj haga feetu godhi bamte haga feetu waan feetu dootate haadhaaf abbaa kan kee warra kan kee kacaalu hin jiru ትድናለህ እናትና አባትን ባይን ካየ ማለት ነው። ግልጽ ሲትማ እቺ ልጅ ከቻል ማለት ነው ትልቁ ነገር ካይሲ ገመቺሱ አከ ያደ ከያት የሰው ልጅ ቤት ሰሙን ከንኬ ኩን እንጂ ጂራማ ነው ማቲ ከንኬ ተሪ አርጊቴ ቢያ ከ ያርጊቴ ይሄ ነገር እንደኔ ያስደስታታል ጀጤ ያደ ሰቡን ቶቲ ማል ጀተ ከነረት ማስደሰቷን ያስደስታታል አባኪያ በር ሙያቲን ቶና ማጋኑ ማፉት አገፈ ዶካሲት ማናማ ወኒ ኩን ተቆፋ ንጅራ ዳዋንሳ አዲ ንጅራ ሸይን ለ ዋን ከነ ላለ አገልቱ ዮሰንተ ሜዱራ ኡፍዩ ያለ ካኔ ዋተኮ ላለቲ አርጊኔ ብረገኔቲ ሜ ሃላሉ ዱራ ላለ ካኔ ሃገልቱ ረኮን ቀቡ ኢላሞ ሶበር ጨድፍቴ ከቦችሳ ብቻ ተውታቴ ያደ ሰሙ ብቻ ከተውታቴ ሉጎ አማሞ ወኒ ኩኒ wanta isarratti isirratti qaama isirratti milikata mul'isaa jira. Wallahi sabboonto do Ramadana kanarratti warra ofiitiin wal argite tarii oggaba asteetti በጣም ደስተኛ ነው የምትሆነው ብንተባበራት የሷ ወጪ ስለ ዋን ቀምኑራን ያኔቲ ኑፊስ አጅሪዳ ለሷም አላለ ገርጋራሙ ቀብ ገርጋሩን ድርቀማ ገርጋሩን namni akka gubbaan kolfee bicha miti beetta ውስጥ ኤጋ ከሲነማ ዋዲ ባቴ ደማ kanaafuu waan qabnuun bira dhaabbanne kanaafati atabshir galulle barbaannan kuno ummanni keesi wajin jira yooni famalle yaalalle barbaade dawaan tokko shee hamza fa biralle ni jira sanille ni goggona waa yalle kamun waan dandabu kamun yalla yoo dadhabamu ta'u galteelle yaalamtelle rakkoo takkallee hin qabu himboyin ati ilma namaa dur dhaabattee himboyin amaana rabbi sitti ata ulafeetiyya abshiri ilmi namaa ilmu manamaati kuni bar makhluqa makkozo khaliqni si uume dhaba marras ergamsise jiru مخلوقات تبون والله بالله ما يستوي ابدا كنافي ابشري يا دوني يو قالوا لي برباد نقلتا يو يعلمون لي برباد ني يعلمتا والله خالق اجرو علمنا ما كن يو قدتهم غنات يو قدت ست من قرقر جنة قبونه انا رامتا خير رامكم بس كم جرو غرو ربك عدد اترفتون عدد اتكاتون وان سدكبو كان غاف ان الراس جمر وان الراس جمر اسا اكس ايغالي بك ربك كناف የሰው መሳቃና መሳለቃ ከምትሆኚ ለፈጣሪሽ ወድቅ ብለሽ ፈጣሪሽ ፍለፊት አርቅሽ ደሞ እኛ ከነማቲ ቢት ያጡመና ሃታው ምትለኪ ወፍቴቲ ሲራጅ እኔ ማለት ነው እስከ ዛሬ ብዙ ነገር ትያለሁ ብዙ ነገር ማለት ነው እኔ ሳቁብኝ ደኮልፈኒ ደባተኒ ኢዲ ደንታኪ ያብት አኑ ፈያን ቀቡፉሲ ገሌ ደኮልፈኒ ደባተኒ ጉዳይኪ ያብት ila namni fayyaa yoo qabaate wanne anammotu fayyaa qabaadhe yookiin utuu yaada wayii qabaachuu baadhe asitti wanti namoochisu maqaa danda'ee obsee akkuma kolfu kana akkuma taphadhu kana keessi kiyya namii dhabeetu obsee dadhabeetu maama maqaa dhibibaan qabachuu dadhabe beektaa maaliif jedhe baqa cinqati yoo na jammaru maal godha si fakkaata laayivii banadhe ummata waliin kolfuu jammara ummata wajjin qaaquu jammara achi cinqati kiyya irraanfadhaa jechuun iska machee gina alchaalkum gabba alchaalkum ahun chaaw jedheeti bakka rafuufta jedhee hin cufadha miti hin jiru hirribni hin jiru hirribni hin jiru yaada bicha waanuma lama si galee tokkoffaa wanni kun yookaan ija namaa tahaa yookaan immoo harka namaa